ناظرین، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سیکٹر G-6 اسلام آباد۔ تہاکوں ݙسیندے ہیں، اینجھے ویلے پی ٹی I دے کارکنان تے قانون نافذ کرݨ والے جیڑھے ادارے ہن، خاص طور تے رینجر، پولیس تے ایف سی دے درمیان ڈی چوک دے نیڑے جھڑپاں جاری ہن۔ کجھ دیر پہلے تک پولیس دی طرفوں شیلنگ تھیندی رہ ڳئی ہے بارش دے دوران وی۔ ہݨ بارش تھوڑی جئی گھٹ تھئی ہے تے ولا وی سݨݨ اچ آئے جو اتھاں شیلنگ شروع تھی ڳئی ہے۔ تہاکوں ݙکھیندے ہیں کہ اینجھے ویلے اسلام آباد دے روڈیں تے کیا تھیندا پئے۔ میں اینجھے ویلے خیابان سہروردی تے رواں دواں ہاں۔ بارش تھیندی پئی ہے روڈیں تے، سواریاں وی موجود ہن، لوگیں دی آمد و رفت جاری ہے سیکٹر G-6 دے وچ۔ تے تہاکوں ݙکھیندے ہیں کہ ڈی چوک دے قریب، اوندے نیڑے تیڑے ونڄݨ دی کوشش کریندے ہیں، ݙیہدے ہیں کہ اتھاں کیا صورتحال ہے۔ کجھ دیر پہلے تک پی ٹی I دے کارکنان جیڑھے ہن، او ڈی چوک وچ موجود ہن۔ او پڄݨ وچ کامیاب تھئے ہن۔ علی امین گنڈا پور دی گرفتاری دی خبراں توں بعد انہاں نے کوشش کیتی ہے تے او ڈی چوک پڄن۔ ایں دوران پولیس تے پی ٹی I دے کارکنیں دے درمیان جھڑپاں وی تھین۔ پولیس نے شیلنگ کیتی ہے، ربڑ دیاں گولیاں چلائن۔ پی ٹی I دے کارکنیں دی طرفوں پتھراؤ کیتا ڳئے۔ تے اے اساں پہنچ ڳئے ہیں ایمبیسی روڈ تے۔ ایکوں اتاترک ایونیو وی آکھیا ویندے۔ اے روڈ ڈی چوک اسلام آباد دھر ویندے۔ اے سامݨے ڄل کے ݙیہدے ہیں کہ اتھاں اینجھے ویلے کیا صورتحال ہے۔ جی ناظرین، ہم اسلام آباد میں اتاترک ایونیو یعنی ایمبیسی روڈ پہ موجود ہیں اور ڈی چوک کی طرف جا رہے ہیں۔ وہاں پی ٹی I کے کارکنان موجود تھے اب سے کچھ دیر پہلے تک، اور پولیس نے ان کو منتشر کرنے کے لیے آنسو گیس کے شیل پھینکے ہیں، شیلنگ کی ہے۔ وہاں جا کے صورتحال دیکھتے ہیں کہ کارکنان ابھی موجود ہیں یا ڈی چوک چھوڑ چکے ہیں اور پیچھے چائنا چوک کی طرف چلے گئے ہیں۔ اسلام آباد میں اب سے کچھ دیر پہلے شدید بارش تھی، اب بارش کا سلسلہ تھوڑا سا تھما ہے۔ اس بارش کی وجہ سے پی ٹی I کے کارکنوں کو کچھ ریلیف بھی ملا، کیونکہ بارش میں ٹیئر گیس کے جو شیل ہوتے ہیں ان کا اثر کم ہوتا ہے۔ اسلام آباد کی سڑکوں پہ اکا دکا گاڑیاں اس وقت رواں دواں۔ اسلام آباد پولیس کے جوان ایمبیسی روڈ پر موجود۔ جی جناب، اساں پہنچ۔ پہنچݨ والے ہیں اے کے فضل حق روڈ دے نیڑے، بالکل ڈی چوک دے قریب ہے۔ تے اے سامݨے ڈی چوک آ ڳئے۔ ڈی چوک دے اتے کنٹینرز موجود تے نال میڈیا دے کجھ گݙیاں تے نال سیکورٹی دیاں کجھ گݙیاں وی موجود ہن۔ اے سامݨے ڈی چوک، ایدھی ایمبولینس سروس وی نظر آندی پئی ہے۔ ایں توں علاوہ وی سروس موجود ہے۔ اے سامݨے اسلام آباد پولیس دے کجھ اہلکار واپس ویندے ہوئے۔ اے کے فضل حق روڈ توں ݙیہدے ہیں، اے رستہ بند ہے، ایں پاسے کیا صورتحال ہے؟ اے سامݨے اے کے فضل حق روڈ۔ اکا دکا گݙیاں موجود۔ غالباً اڳوں روڈ بند ہووݨ دی وجہ توں سواریاں واپسی دا رستہ اختیار کریندیاں پن۔ جی جناب، اے دوست ہݨے گزرن تے انہاں نے ݙسیے کہ اڳوں رستہ بند ہے، ایں ڳالھوں ساکوں وی ہݨ اتھاؤں واپسی دی راہ گھنݨی پوسی۔ واپس ویندے ہیں اسیں اتھاؤں۔ اڳوں رستہ بند تے واپس ونڄݨا پوسی۔ واپس ونڄ کے اڳوں کوئی ݙوجھا رستہ ݙیکھݨ دی کوشش کریندے ہیں۔ اے کے فضل حق روڈ توں رستہ بند۔ اینجھے ویلے ڈی چوک تے صورتحال بظاہر نارمل پئی ݙسدی ہے۔ اڳوں رستہ بند ہے، کنٹینر موجود ہن، بارش ہے۔ اے جی ڈی چوک توں وفاقی دارالحکومت اسلام آباد پولیس دے اہلکار کجھ واپس ولدے ہوئے تے کجھ رینجرز اہلکار تازہ دم دستے ویندے ہوئے ڈی چوک دی طرف۔ اے جی تازہ ترین صورتحال تہاکوں ڈی چوک دی ݙکھائی ہے۔ رستہ بند آ، ایں ڳالھوں مجبوراً واپس ونڄݨا پوسی۔ اے ساریاں گݙیاں لڳدے سیکورٹی دا ہن، تہوں سیکورٹی جیڑھا ہے اتھاں موجود ہے۔ اے پولیس اہلکار جناب عالی۔ جا رہے ہیں؟ نہیں۔ کدھر تک جا رہے ہیں؟ میں جا رہا ہوں یہاں خیابان سہروردی تک۔ ہیں؟ یہاں جاؤں گا شہزاد ٹاؤن کی طرف۔ شہزاد ٹاؤن کی طرف آگے تک جائیں، سرینا تک تو آ جاؤ۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ اچھا، چلو جناب عالی۔ اے سی تو سارا، اے سی تو بند کر دے۔ اے سی شیشہ، اگر اے سی بند کریندے ہیں تو شیشہ جیڑھا ہے نا، ہاں، کم خراب ہو جاسی۔ کم خراب ہو جاسی۔ اے جی، اسلام آباد پولیس دے اہلکار جیڑھا ہے، دوست سارے نال ہن۔ کیویں ڈیوٹی رہی ہے؟ ڈیوٹی نا۔ ہاں، اوکے، ٹھیک ہے۔ اے جی دوست، اسلام آباد پولیس دے کجھ اہلکار اپݨی ڈیوٹی ختم کر کے واپس، بظاہر صورتحال کنٹرول وچ نظر آندی پئی ہے۔ ایں ڳالھوں جی دوستو، اے ہئی ڈی چوک دے قریب دی صورتحال۔ ڈی چوک دے وچ صورتحال فی الحال تاں نارمل ہے۔ آن اینڈ آن پی ٹی I دے جیڑھے کارکن موجود ہن، او جتھے دی صورت وچ وقفے وقفے نال آندن تے پولیس انہاں کوں واپس چائنا چوک دی طرف تے سیکٹر F-6 تے G-6 دے وچ دھکیل ݙیندی ہے۔ تے اینجھے ویلے اسلام آباد دے جیڑھے روڈ ہن، او بالکل کلیئر ہن، ٹریفک نہ ہووݨ دے برابر۔ سردی زیادہ لڳ ڳئی ہے تے بندہ بند کر دو۔ ٹھیک ہے۔ بارش ہی ہو گئی ہے۔ ہاں، بارش ہو گئی۔ پی ٹی I کے بندے بھاگے۔ ہاں۔ ادھر وہ 26 نمبر سے ہے، وہاں بڑا رولا ہے۔ ہاں، وہاں رولا ہے ابھی۔ ابھی بھی ہے؟ نہیں، بس وہاں بھی اتنا زیادہ نہیں ہے، ظاہر ہے روڈ ہی۔ نہیں، دن کو رولا تھا نا۔ ہاں، دن کو۔ رینجر نے کیا نا۔ ہاں، رینجر نے آپریشن وہاں پہ کیا تھا، لیکن وہاں پہ صورتحال جو ہے نا اب۔ ہماری ڈیوٹی ابھی وہاں سے آ رہے ہیں۔ اچھا۔ وہاں بڑا میرا پچھتاوا ہوا ہے۔ چلو۔ چلے، اللہ خیر کرے گا۔ گرم پٹی کری نا، اپنے آپ ٹھیک ہو جائے۔ اس تے گرم پٹی کری، اپنے آپ ٹھیک ہو۔ گرم ہو گیا، سیٹ ہو جائے۔ پٹی لا لی۔ تے وٹا لڳیا؟ وٹا لڳیا۔ اوئے ہاں۔ اللہ خیر کرے۔ سر پھٹے، بڑی زخمی بڑے ہوئے نا۔ بہت زخمی۔ وٹے انہاں بڑے مارے نا، کٹھے کیتے سب۔ اچھا۔ تے وٹے وی ہن تے بنٹے وی ہن انہاں دے کول۔ بنٹے وی ہن سر، او وٹے ماردے وی، غلیلاں نال ماردے نے۔ اچھا۔ ہک تے او غلیل ہوندی ہے، ہک او دوئی جیڑھی رسی والی ہوندی ہے، ہاں۔ چھوڑ دے۔ اچھا، اچھا۔ او غلیل۔ او سب توں خطرناک او ہے جیڑھا وٹا جاندا ہوندے۔ اللہ خیر کرے۔ چلو، ہک ݙو ݙینہہ ہن، معاملات اللہ کریسی ٹھیک۔ سر، او علی امین گنڈا پور گرفتار ہو ڳئے سی؟ بس انہاں نے گرفتار تاں نہیں ہویا سی۔ ہاں۔ پہلے تے یہی ݙسیا کہ گرفتار ہویا ہے، لیکن او انہاں نے، اچھا، او لیکن انہاں نے اپݨی حراست تے لیا سی تے واپس انہاں نے پشاور جیڑھا ہے انہوں، ہاں، میرے خیال ہے اڄ رات نوں ملاقات کرا کے تے انہوں پشاور چھوڑ آسن۔ چلو، بہت شکریہ سر۔ نہیں، welcome, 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 welcome سائیں۔ نہیں، welcome. بہت شکریہ۔ Welcome جی، welcome. جی دوستو، اسلام آباد پولیس دے ترے نوجوان اپݨی ڈیوٹی ختم کر کے ویندے ہوئے، انہاں نال ٻہہ کے حال حویلہ وی گھدا۔ اساں اینجھے ویلے پہنچ ڳئے ہیں سرینا چوک تے سامݨے ساݙے کشمیر چوک آ ڳئے۔ امبیسی روڈ سے ہمارے ساتھ ڈھوکری چوک تک آنے والے پولیس اہلکاروں نے بتایا ہے کہ وفاقی دارالحکومت اسلام آباد پولیس کے کئی اہلکار آج زخمی ہوئے ہیں۔ پی ٹی I کے کارکنوں نے ان پر پتھراؤ کیا ہے۔ انہوں نے بنٹے، اب یوں کہیں شیشے کی گولیاں جو ہیں وہ غلیلوں کے ساتھ ان پر برسائی ہیں۔ پولیس کی طرف سے شدید شیلنگ بھی ہوئی ہے پی ٹی I کے کارکنوں کو منتشر کرنے کے لیے۔ اس وقت اسلام آباد میں بارش اور اسٹریٹ لائٹ بند۔ جناب، اے ہے کلب روڈ تے اساں رخ کیتی ویندے ہیں سدھا راول چوک دو۔ اسلام آباد دی صورتحال تساں ملاحظہ کیتی۔ لڳدا ایویں پئے کہ اے پروٹیسٹ حالی کجھ چلسی، اگر تاں رات کوں کوئی ڈائیلاگ تھی ڳئے، کوئی ڳالھ بݨ ڳئی تاں پی ٹی I دی طرفوں اعلان کر ݙتا ویسی کہ اے پروٹیسٹ ختم تھی ڳئے، مگر لڳدا ایویں ہے کہ فی الحال امکان گھٹ ہے، کیوں جو علی امین گنڈا پور دی گرفتاری دے بعد جیڑھا پی ٹی I دی طرفوں بیان سامݨے آیا ہے، او اے ہا جو عمران خان وی گرفتار ہے، کوئی ݙر نہیں، اگر علی امین گنڈا پور گرفتار تھی ڳئے تاں پی ٹی I اپݨا پروٹیسٹ جاری رکھیسی۔ تے اعظم خان سواتی جیڑھا ہے، او پروٹیسٹ کوں لیڈ کریسن۔ اعظم سواتی بلو ایریا، چائنا چوک تئیں پڄے وی ہن۔ علی امین گنڈا پور دی گرفتاری دی خبر توں پہلے جیڑھے آمد ہئی ڈی چوک تے، اچانک نمودار تھئن۔ اتھاں انہاں کارکناں نال کھڑ کے کجھ گفتگو وی کیتی اتے نعرے وی لوائے۔ علی امین گنڈا پور نے ایں موقع تے آکھیا جو او پرامن رہسن، انہاں دے کارکن کہیں شے دی تروڑ پھروڑ نہ کریسن، کہیں شے کوں بھائیں نہ لیسن۔ او آئین تے قانون دی بالادستی کیتے جدوجہد کریندے پئن، عمران خان دی رہائی کیتے جدوجہد کریندے پئن تے اے انہاں دی جدوجہد جاری رہسی۔ اے آکھ کے او خیبر پختونخوا ہاؤس وچ چلے ڳئے۔ اوندے بعد اے خبراں ذرائع توں آئن کہ انہاں کوں گرفتار کر گھدا ڳئے۔ ول ذرائع دی طرفوں اے وی خبر ٻاہر آئی کہ انہاں دی گرفتاری دی خبر درست کوئے نی۔ البتہ ریاستی املاک کوں نقصان پہنچاوݨ تے ریاست دے خلاف کم کرݨ تے انہاں دے خلاف قانونی کارروائی ضرور تھیسی۔ اے ہے صورتحال۔ ہݨ اساں آ ڳئے ہیں پارک روڈ تے۔ ٹریفک رواں دواں، کل توں ذرا زیادہ ہے ٹریفک۔ کل جے ویلے گھٹ ٹریفک ہے، اڄ کجھ بہتر ہے ٹریفک دا بہاؤ۔ ناظرین، ہم پہنچ چکے ہیں راول چوک سے ہوتے ہوئے پارک روڈ پر۔ ٹریفک کا بہاؤ معمول سے تھوڑا سا کم ہے، لیکن ٹریفک کی آمد و رفت جاری ہے۔ پی ٹی I کے کارکنان جو اس وقت بلو ایریا، جناح ایونیو پر موجود ہیں اور وقفے وقفے سے ڈی چوک کی طرف بڑھنے کی کوشش کرتے ہیں، انہیں اسلام آباد پولیس، رینجرز اور ایف سی کی طرف سے منتشر کر دیا جاتا ہے۔ آج اسلام آباد کے ساتھ ساتھ لاہور میں بھی پی ٹی I نے احتجاج کی کال دے رکھی تھی۔ مینار پاکستان پہنچنا تھا۔ ایوان عدل میں بھی وکلاء نے احتجاج کیا، گرفتاریاں بھی ہوئیں اور وہاں بھی شیلنگ کی خبریں آئیں، شیلنگ ہوئی ایوان عدل میں اور اس کے آس پاس۔ مینار پاکستان پر کتنے لوگ جمع ہو پاتے ہیں، نہیں ہو پاتے، ڈی چوک کی صورتحال کیا رہتی ہے، یہ ساری اپڈیٹ ہم آپ کو دیتے رہیں گے۔ آپ ہمارے ساتھ رہیے گا، میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، ہم آپ کو اپڈیٹ کرتے رہیں گے۔ جی دوستو، پارک روڈ تے بنی گالہ چوک دے قریب پہنچ ڳئے ہیں اساں۔ ساݙی منزل مقصود وی آوݨ والی ہے۔ تہاکوں اساں اسلام آباد دی تازہ ترین صورتحال دے بارے وچ اپڈیٹ رکھسوں تے لاہور دے وچ تھیوݨ والے احتجاج دے بارے وچ وی تہاکوں ݙسیندے رہ ویسوں۔ تساں ساݙے نال رہسو۔ میرے چینل کوں سبسکرائب لازمی کرو تے لائک we کر گھنو، تاں جو تہاکوں بروقت اپڈیٹ ملدی رہ ونڄے۔ اینجھے ویلے اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔